جزاك اللہ. جیو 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 جوان ہو تو ایسے ہو. اللہ بڑی عمر عطا فرمائے. آمین. صاحب نے فرمایا, سعد صاحب نے میرے تک پہنچایا کہ پھر کہو ماشاءاللہ. اور کیا ہی کسی نے خوب کہا ہے. پھر کہہ دو پیش رسول ایک دن جبریل تھے کھڑے, فخر دراز عمر کو دل میں لیے ہوئے کہ میری بڑی لمبی عمر ہے. یوں ہنس کے جبرائیل سے کہنے لگے, نبی کیا عمر ہے تمہاری بتلاؤ تو صحیح. عرض جبرائیل نے, یا سید البشر, مجھ کو تو اپنے بارے میں بس اتنی ہے خبر, ہوتا تھا سر عرش تلو ایک ستارہ, 70,000 سال کے بعد دوبارہ اندازہ میری عمر کا کی جو شہ بالا, میں نے 72,000 مرتبہ دیکھا ہے وہ تارا. یہ سن کے مصطفیٰ نے کہا, جان سکو گے وہ تارا اگر دیکھا تو پہچان سکو گے. یہ کہہ کے سرکار نے سر سے امامہ کو ہٹایا, ارے پیشانی رسول میں وہ تارا نظر آیا. علم میں حق اہل سنت کون ہے, علم میں کون ہے میرے مصطفیٰ سے آگے, بڑی عمر اور بزرگی میں کون ہے میرے مصطفیٰ سے آگے. تو پھر ایک اور بھی شیخ بھی جا سارا سونا ہوئے اللہ سونے آ جا. پھر سونے یوسف علیہ السلام, اور یوسف علیہ السلام جی نا میرے نبی نے فرمایا سونے بڑے نے, میرے نبی نے فرمایا سونے بڑے نے. کی فرمایا؟ فرمایا سونا میں بڑا, سونے وہ بھی بڑے نے سونا. حسین فرق بڑا ہے کی؟ فرمایا انا ملیحن وہوا سبیحن. فرمایا میں سونا ہوں لیکن میں ملیح ہوں وہ سبیح ہے. تجھے نہ سجنی کہہ لو میرے چہرے دے اتنے ملاحت ہے, یوسف علیہ السلام دے چہرے اتے سباحت. ملاحت سباحت فرق نو سمجھ لو. سباحت آندے نے چمک تیز نو, چمک تیز ہو چمک ان کی آندے نے تھکے دے نہیں. سباحت کی نو آندے نے چمک, انو آندے نے سباحت. اور ملاحت کنو آدھے نے چمکتے ہو. ذرا ٹھنڈی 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 ملاحت چمک تیز ہوئے تو سباحت, چمک تھوڑی ہو تو کی آدھے نے چمک, ٹھنڈی ٹھنڈی ہو کی آدھے نے ملاحت. ایتھے ملے بولے دو ٹکے دے بولے اللہ دیا قدرت. میں کہ کی یوسف علیہ السلام دے چہرے تے سباحت ہے تے نور پھر ویکھنا جی حسن تے زیادہ سی نا. اللہ دی وجہ سے نبی نے حسن انہاں دی صفت رہا ہے نا جی. اللہ دی قدرتاں انہاں دی ونڈے بڑا کریم بڑا قدرتاں. میں کہ رب دیاں قدرتاں دے پا کے میرے نبی دی توہین کرنا تیری عادت ہے. گل نبی دیاں رب دیاں قدرتاں دے سٹ لیں, آکھنا قدرتاں قدرتاں, رب دی توہین دا سارا لے کے نبیاں تے ولیاں دیاں گستاخیاں کرنا تیرا پرانا بتیرا ہے. اندہ یہ نہیں مطلب کہ نبی پاک نال یوسف علیہ السلام سونے نے, کی پتا تینوں حدیث دا, فہم حدیث دا, اصول حدیث دا,
اندھا پرلے درجے دا میں کہتے ہیں میں دساں یہ دا ترجمہ کی ہے سمجھا ہاں یہ دا معنی کی ہے کہہ کی ہے میں کہا فرمایا وہ سبھی نے میں ملیاں وہ تے سباحت ہے اتھے ملاحت ہے چمک ادھر تیز ہے ادھر چمک ٹھنڈی مٹھی مٹھی کیوں فرمایا اس تو کہ یوسف نو اگر کوئی ویکھے نظراں ٹکا نہیں سکدا ایتھے تے سبحان اللہ آخری دی ہونی ہے یوسف علیہ السلام نو ویکھے چمک دے دے نظراں او یوسف علیہ السلام نو کوئی ویکھے تے نظراں ٹکا نہیں سکدا فرمایا جے کوئی آمنا دے پتر محمد ال ویکھے تے چھڈ کے گھر جا ہی کوئی نہیں سکدا ایسا نہیں میرے محمد دی ٹھنڈے حسن دے وچ بھی اللہ نے کمال رکھیا ہوا ہے گرامی قدر حضرات محترم میرے نبی نے نماز پڑھائی سب پیچھے کھڑے ہاں جی نام نبیوں کے بے شک بڑے ہیں فرمایا میں چلے آواں